بمهرجان ثقافي في طبعته الثانية هنا ببلجيكا. وهذا المعرض يعني يحاول أنه ينقل الثقافة الجزائرية والتراث الجزائري للجالية الجزائرية بالخارج. إذا معنا منظمة هذه التظاهرة الثقافية فايزة عثماني. نشكرك فايزة عثماني على هذا التنظيم وعلى هذه المبادرة. ويا حمادة تعطينا فكرة على هذه التظاهرة وتعرفينا بالجمعية المنظمة لها. اولا وقبل كل شيء ربما نشرح فقط بالفرنسيه. Donc madame est journaliste, elle vient d'une chaîne algérienne, nationale algérienne, et elle souhaite savoir, donc comprendre comment a été organisé le festival de la culture algérienne dans sa deuxième édition. اولا نشكر الاذاعه والتلفزه الجزائريه اللي راهي معنا حاضره اليوم. نشكر كل الاخوه والاخوات الجزائريين وغير الجزائريين. Donc je remercie toute personne qui est présente aujourd'hui dans le cadre du festival de la culture algérienne à sa deuxième édition. والله يعني مانيش عارفه كيفاش نبدا، لانه لو كان نبدا ونطول ربما تملوا وربما تكون مستحيل. هذا المهرجان راهو الفكره نتاعو راهي منذ سنين. Depuis quelques années, l'association Femmes d'Alger est d'ailleurs dans cette réflexion de mettre en place le festival de la culture algérienne, et plus spécialement ici à la place de la Monnaie. والحمد لله أننا قدرنا نتحصلوا على هذا المكان اللي اسمه la place de la Monnaie, qui est aussi une place très importante ici à la ville de Bruxelles. Donc notre objectif, الهدف نتاعنا هو أننا نبارطاجيو الثقافة الجزائرية, le partage de la culture algérienne, le patrimoine algérien de Bruxelles vers l'Algérie, de l'Algérie vers Bruxelles. L'idée, c'est que nous ouvrons la possibilité de s'intégrer, de mieux s'intégrer, de comprendre ce que c'est que la culture de manière générale, et bien évidemment de parler de la culture algérienne de Bruxelles à tous les Bruxellois, à tous les Belges et au monde entier. Alors l'organisation de ce festival n'a pas été d'hier, c'est une réflexion qui a duré tout de même une année et demie. Nous sommes là pour deux objectifs. Un des objectifs est le patrimoine algérien. نقدموا التراث الجزائري العريق. من بين هذا التراث ربما نتكلم على القفطان القاضي اللي هو قفطان القاضي. Ce que je porte, c'est une tenue de l'Est de l'Algérie qui a toute une histoire. Pour parler d'histoire, ce n'est pas à moi de parler d'histoire, mais il y a la SBL FENEC qui eux sont spécialisés, ils viennent de Paris. Ils sont spécialisés dans tout ce qui est vestimentaire et histoire du vêtement algérien de manière générale. Je reviens alors par rapport au patrimoine algérien. La soirée, on a commencé par la soirée inaugurale du festival de la deuxième édition avec Adlan Fergani, donc le patrimoine, un aussi des patrimoines du Malouf, le petit-fils de Mohamed El Hadj Tahar Fergani, son grand-père, et qui est venu illuminer la soirée inaugurale du festival algérien ce jour-là et de cette soirée inaugurale en présence de Monsieur Son Excellence l'ambassadeur et de aussi l'épouse Madame Mansri de Monsieur le Consul général de Bruxelles. Alors par rapport à ça, on a continué après avec ce village culturel. C'est une première initiation, une première fois où que la diaspora algérienne est présente aujourd'hui, est présente autour d'un thème qui est l'Algérie, l'Algérie aujourd'hui, l'Algérie demain et l'Algérie d'hier qui nous a permis aujourd'hui et demain. Et ceci se fait en plein Bruxelles, notre deuxième pays qui nous aussi accompagne, qui nous a ouvert son
là où aussi nous sommes devenus des belgo-algériens. والله يا ابليس ما تحضر في هادي محمد محمد وصلوا يا لما عليك وصلوا يا لما عليك سيدنا وحبيبنا ويربح من صلى عليه جيناكم من أرض بعيدة وبطياراتنا يرعدوا وبطياراتنا يرعدوا هذا حلف كبير تسيري وخمسة في عين العدو كان مكان كيما حكاو الزمان بلسان فصيح ومزيان في مكان بعيد على العيان. كانت عايشة سلمى وزوجها محمود. سلمى كانت مثلها مثل كل النساء، تمتاز بالذكاء والشطارة. ومحمود من غيرته على مرته حب يفرض نفسه وطرح عليها لغز وزوجها قالها حلو اكثر من الحلو ومر اكثر من المر. سلمى بكل خفه وذكاء كالعاده ردت على محمود احلو اكثر من الحلو هو العسل ومر اكثر من المر هو الطفله. قالها لا يا طفله، كاينه حاجه حلوه اكثر من العسل ومر اكثر من الطفله. قالها ايه يا طفله؟ شوفي ايه يا طفله؟ نعطيك اون شونس كيما نقولوا حنايا تخرجي تروحي تحوسي على الحل وترجعي قبل غروب الشمس. اذا جيتيني الحل نفس هذا الحل تلفتي قشك وتروحي لاهلك، واذا جيتيني حل اخر عزه وخدمه. خرجت سلمى تمشي من حلاده لحلاده من قريه لقريه من مدينه لمدينه تسال الكبار والصغار على حلو اكثر من الحلو ومر اكثر من المر، حلو اكثر من الحلو ومر اكثر من المر، حلو اكثر من الحلو ومر اكثر من المر. رفدها لكبيرهم ولا صغيرهم ورجعت للديار بصورة الخاطر. لما تقربت من باب الدار تسيب وليدها الصغير الغلام يلعب في قريضة. شنو اللي يتفى فيكم قريضة؟ يلعب في قريضة. قالت له يا ولد بابك وين راح؟ أيا طفل ما يسمع فيك. يا الله يا رب وش ندير وش ندير؟ قالها ما وش بيه؟ قالت اسكت اسكت يا بني، ما بين الحلو والمر راني في غبينه. قالها اش صرايك يا ما؟ قالت له باباك. قالها وش بيه؟ قالت له طرح عليا لغز، الحلو اكثر من الحلو والمر اكثر من المر. قالها واش رديتي عليه؟ قالت له الحلو اكثر من الحلو هو العسل ومر اكثر من المر هو الدبله. قالها لا يا ما. قالت له عجب حتى انت كي باباك. قالها يا ما كيفاش خفات لك هذه المره يا ما؟ كيفاش خفات لك؟ قالت له علاه انت تعرف الحل؟ قالها يا ما حلو اكثر من الحلو ما راهو لا سكر ولا عسل، حلو اكثر من الحلو هو الحب يا ما، العشره يا ما، الحب حب الله تعالى، حب الزوجه لزوجها، حب الاخت لاخوها واختها، حب العمه وحب الخال وحب الجار وحب الحبيب وحب الجاره. قالت له عندك الحق يا بني، زيد ومر اكثر من المر. قالها يا ما المر اكثر من المر
ما كانش أكثر من مرارة الفراق والموت. ودخلت سلمى لزوجها صدقوا قاعد على كرسي على جمرة ونار يستنى فيها. قالها عالسلامة يا لالا، اش جبتي لي؟ قالت له شوف يا راجل، أنا جبت الحل وبدات تدور بيه كيما دارت حواء بآدم. يسمعوا واش كان غضبان، كان تعبان، كان يستنى فيها على الجمرة ونار. هي باش تركبوا قاتلوا مال حبيبي ماله كان معايا كان مال حبيبي ماله يا ناسي غضبان مال حبيبي. إذن إسماعيل مطماطي هو فنان جزائري، تشكيلي جزائري متكون من دراسة الفنون الجميلة. نعم. عرف المستمعين الجمهور الجزائري والبلجيكي بشخصك الكريم. خريج من مدرسة الفنون الجميلة في الجزائر، مقيم بفرنسا. بعثوا لي une invitation pour participer à ce festival باش نشارك في هذا المهرجان. جبت اللوحات الفنية تاعي يعني باش نبين كتابة التفينة على التراث الثقافي الجزائري، لازم نبينوا للجمهور. أنا عندي ورشة، عندي بعض اللوحات والكتاب اللي خدموه لي في لانيل معروف هنايا يعني. وراني كيفاش تقيم المشاركه نتاعك هنا في بلجيكا؟ وكيفاش كان الاقبال تاع الجمهور الجزائري المتواجد هنا في بلجيكا؟ المجتمع هنايا ثاني طموح باش متعطش ايضا الثقافه الجزائريه. الثقافه الجزائريه في كل شتى انواع الفنون يحبوا يشوفوا هنا الثقافه الجزائريه بصفه عامه. ولكن انا متخصص. اهلا وسهلا، مرحبا بكم، متشرفين. تروبي ان شاء الله. ما بعثلكش وهذه ثاني مشاركه لك في هذا الفيستيفال. يكتشفوا لخاطرش يشوفوا الخطاطين بالكتابه العربيه والكتابه الصينيه او اللاتينيه، هنا يكتشفوا الكتابه الامازيغيه اللي عندنا يعني ما زالت موجوده الى حد الان منقوشه على الحجر. رسالتك يعني للشباب انا ماذا بيا يعني لهذا المجال يتعلموا هذه الكتابه باش يقراوها. اللغه الامازيغيه تدرس في المدارس في الجزائر، حتى هنايا في اوروبا راهم يدرسوها في بعض الجمعيات، يقروها اللغه الامازيغيه. وفي بعض الاحيان نشارك انا مع الجمعيات ونشوفوا العمل الفني. وهل لديك يعني مشروع للشباب يعني من اجل تعليمهم يعني هذا الخط الامازيغي حتى يعني يبقى راسخ في الاجيال يعني من جيل لجيل؟ درت الطلب وحتى في الصحافه هضرت عليها باللي حبيت يعني باش ندرس كمكون لهذه الكتابه. J'invite tout le monde. Alors à ce moment-là, on n'est pas limité à l'Algérie. Je parle à tout le monde qui a une sensibilité, qui a dans son cœur une petite touche de l'humanitaire. Nous avons l'intention de mettre en place à Alger même une petite maison, toute petite, hein, on n'est pas très rêveur, une maison d'accueil pour les personnes touchées par le cancer. Ce sont des personnes qui vont venir de tout horizon de l'Algérie, que ce soit de l'Est, de l'Ouest, du Nord ou du Sud. هذا الهدف الثاني يعني ندير إهداء لكل من هو عنده شوية ذرة الإنسانية في قلبه، لأن مرض السرطان ما يهمش إلا أنا جمعية نساء الجزائر أو أنت اللي عندك ربما مرض السرطان أو الآخرين. لا، هذا مرض السرطان توش كل واحد فينا.
ما كان حتى عائله ما عندهاش ضمن العائله تاعها واحد توشي بار لو كونسير une amie ou un ami touché par le cancer dans la communauté dans des connaissances etc. donc le but اننا نحطوا هاد la maison ان شاء الله نتلقاو بزاف ناس اللي تكون عندها يعني تتبرع معنا باش نطوروا هذا الشيء هذا في وسط العاصمه ديدوش مراد اللي انا الحي نتاعي اصلا يعني ناتيف دو ديدوش مراد والحي الشهيد نتاعنا ديدوش مراد داخل على ديدوش مراد تكون كاينه اون بوتيت يعني ابارتمون وين نستقبلوا فيه اي مريض يجينا من تندوف يجينا من وهران يجينا من اي مكان من بنزاب يمر على الجزائر باش يدير شيميوثيرابي ولا يدير راديوثيرابي يلقى هذا الملجا وين يقدر يستريح فيه ان شاء الله. Bravo. Voilà, donc c'est ça l'organisation de tout ce festival. واخر شيء ما نطولش عليكم لانه il y a beaucoup de choses à raconter avant l'organisation du festival justement pour arriver à tout petit peu ce que vous voyez là. J'appelle à la communauté. Donc je fais un appel à la communauté. Je fais appel à, bien évidemment à nos diplomates, à toutes, voilà, au ministère de la Culture en Algérie, ici aussi à nos subsidiants, d'encourager ce genre d'initiative parce que nous sommes dans le partage. Nous souhaitons vraiment aller loin à pouvoir partager toute culture et bien évidemment je parle de la culture algérienne avec tout ce qui est belge autour de nous. Allons-y ensemble, une seule main, soyons solidaires. N'oubliez pas que à travers la culture, nous pouvons unir tout le monde pour la santé.